دما باش میدارن هجا و خوشتوی دیفشونا افرو پیشش دکن پرسا پروژه یاسای ناف پارلمان کردستان ولاتی جه پارلمان چاوره دکن پروژه یاسان هجمارک پروژه یاسا بین پسند کردن که د برجمان دوام بید پارلمان د بجید افجی رنگ چاوره یا حکومت بکیت یان گفتگوی سیاسی حکومت جی رنگ بجید چاوره یا بغداد تکرن افجی هر گفتگوی سیاسی پس یات تکرن دو نوبرد اف هماهنگی د چاو بید لدور هندک پروژه یاسای گرنگ وکی پروژه یاسای چاکسازی دستور و هجمارک پروژه یاسای دیکو پیوندی راصف خوب مافو داخازین ولاتیان هیا بو گفتگو کردن سروان تورانه میفانداریا برز دکتر وعدی مزوری رابشکار د پارلمان کردستان کو نهاد ناف سعودی دیگه الماده دکتر تو بخیرات زور سپاس کاکشم دکتر پارلمان نکات شد که تنخری کی چنا و که بیژن خل چاوره پارلمان هندک به تایبت اوین کو بسیار دیگه خل سر جاده لشقام بحث موچه خود دیگه بحث پاشا کفته دیگه بحث هندت شدید دیگه خلق پارلمان ده چوا برسه و خلقی داد بوان پرسام بله زور سپاس بابی داری به کاک شهرم راستی پارلمان کردستان تورز خوی دوی دانان یاسای دست به کری هر دست به که مانگا نهی افصاله وکان همی زانیم پارلمان کاروی سرکی اوکو دانان یاسای و هر هو صچافدریا حکمتی هکم بین بشی سرکی سباره دانان یاسای دوی دا لدیف پیراوی نفخوی پارلمان کردستانی بو دوریکی تنکو یاسا درکن یان پریکا پیشنیاز یان جی پریکا پروژه و کوام زانی جی پروژهش لای حکومت هرمت تا پیشکش کردن و پیشنیاز جی ش لای اندام پارلمان جی و اول دیف پیروی تبیا 10 اندام پارلمان کمتر نبیتن امضا کن لسروی پیشنیازی دویری دا فرل لسر پارلمانتر جی آگاه لوی چنده بین کو دیف پیروی نی تبیات هیوا ایکی داش هر وزکی چه پیشنیاز هبن سبارت پروژه یاسا هم بریار پیشکش کرد دوارز نو دام وسط هر ورزکی گریدانا چه بیتن یاسا تبیا اکه شواز پیشنیار بیت پیشکش کردن تبیات مانگا ایکی دا بیت یا وی ورزی با حکمت هیئت هر وقت کی دا پیشکش کرد ولی بو پارلمان پیشنیازاتنا پیشکش کردن پارلمان جناب بله بیگمان ادویدا چند زنجیره که راستی پیشنیازها حتی پیشکش کردن بو پارلمان کردستانی اوجی همی انفاس کردن وان یاسایتش لای پارلمان عراق درکتی بری چند ساله که اوجی دیتنا پارلمانتار و پارلمان هرم کردستانی اوکو او یاسد خدمت هرم کردستانی کن لو ما رنشنا هفته بوریدا یا پارلمان کردستانی خواندنا ایکی خاطا کردن بو زنجیره کا پروژن ان جی پیش نیاز نیاسا اوجی د نزیکترین دم خواندنا دوی ده کردن و د درباز بی د بیت اوجی بشکش یاساین هرم کردستانی و کار د پی اتکرن و گرینگترین پیشنیازش وان پیشنیاز راستی او و قدغه کرنا هنارتنا نفط یعنی جی ادویدا بشبکه قاچاق نفط بیت هنارتن بوجدر و هرمی او راستی دیگر خدمت هرم کردستانی که پیشنیاز کریه بله اندام پارلمان بگومان اول وریدا یا بویا وکو پیرو ناف پارلمانی دا وکو موجود جناب تجی تبیا 10 اندام پارلمان کمتر نبن پیش نیاز پیشکش کنه و چند اندام پارلمانی پیشکش کری پیش نیاز و آنها خود زیترین دم اول در باز بیتن اول شروعی اکم بین سحکین آبوری و اول جنک خدمت هرم کردستانی که تولاتی هرم کردستانی که هر حوصا کابینه نهیا حکمت هرم کردستانی اوجی کنترل کرنا کرد نفته بشوازکی یاسایی و بشوازکی تندرست بقا شعبنا نفته دکتر یعنی ده اصلا که برزه یعنی پیشر کده هاتا گوتن نفت شفاف نیه راست بو بله ویجا ام ترکیزی سر وی بابتی ناکن هکیم بی سحکین ناواروکا وی پیش نیازی ترکیزی سر وی چندید کرد آیا نفت دی چوا در باز بی دی چوا چیتاج در و وکو امزانی قناته که فرمیه هی با هنارتنا نفته توی او قناته بتنی بیتن حکمت هرم کردستان جی وزارت سامانه سروشتیه ما بیگو من او پریکا بوری نفته یان جی پریکا وان تريلت نفطي بشوازك رسمي تبيا بوليتن اما هكر هاتو بريكا كاديتر يا قاچاقي بيتن ابد بيتا تاوان لديف في پیشنیاز یا سیوا او کسی کبیت دوی تاوانی دا ده تروانا کردن با دادگاه چه پیشنیاز دیان گرنگ هیا کو پیوندی راستاف خوب به خلکی هیا خل داخواست دیگه تو پارلمان پیشنیاز هات بیده کردن بله اما دیسان شوان پیشنیازا او پیشنیازا انفاس کردن یاسا بیجین هناردن و
اینانا برهمین نفته جدر به هرم کردستانی اوجی راستی گلک یاسا کا گلک گرنگه هک کار پیوندی نه بریات گوت ام بیجین اوه بو سبارت اینانا نفته جدر به هرمی یادیتر هنارتنا نفته بشوا که بیجین قاچاق ابدا اعتقاد کردی یادیتر رای خستنا اینانا نفته جدر به هرم کردستان و کو امزان خو عراق جی هر چند روزانه نزدیکی 4 میلیون برمیل نفت تنیر تجدر به بله هر حوصا پیوستی هیا پنده بر همین نفته اجدر بله اوج هرم کردستان جی بشکش عراق راسی او جهر پیداویستی خو دیدابین کتب پرکا ویا سای دکتر من هر دوی چارچوبه ده مادام جنابت بحث دکی دیویژن بول اف دورن کو دبن کنترل یا دستالات عراقیه بهای بنزین تشتک ثابته بس لکردستان بنزین هیا به چندین بهایان اوج جیوه چند دیگریت هرچند دفعه تایبت من دیامنین کاک شهرام بس هکم بیست که بله بله پیش نیاز هبید کو اف چاب دخواست تکرن موچین هندک تخوچینا لهرم بک بغداد بیت بله اف بهاجی بکو یک له همو عراق هبید بله بگمان هکم سحکینا برنامه حکمت کابینانی یا حکمت هرم کردستان گلک راستی تیش کاوت نسر هند بابتن گلک گرینگ اوجی سبارت و چندی کرت نفته بید کرت موچه بید همی بارده سبارت و چندی راستی اوه بلا مجبیر نکن او قناغا 4 سالت بوریده قناغا که سخت بو سر هرم کردستانی سبارت او قیران دارایی و آبوری او کردستان تدابوری ولی کرکو هرم کردستان رنگ شوازه که تایبت بخو هبوی سبارت تسعیر کردنوان بنزینه اوه یاشمه و هکر خاطو وضع هرم کردستانی آبوری درست بو بگو من اوه پیدا چونه که تکن سروی چندی جار حکمت هرم کردستانی یانی جخت سروی چندی تتکرن کو خدمت خلکی و عدالت هبیتن نابر همی هولات یاده اوه هیچ دیت نامن ناشی بیت ام وی شوازی ام سحکینه کو پلال بیتکرن راسی حکمت یانیه اوه شتایکی و یادوی ام همی زانینجی و حکمت هرم کردستانی جی جخت سروی چندی کریا اشکرایی کو حکمت یا قرداره قرداره چه قرد هرم کردستانی برانبری حکمت مرکزی ادویر دا او بارگرانی که گلک مازن هاویت یسر منت حکمت هرمی ولی کریه کو حکمت هول بدد کو پارا دابین بکرد داوان قرد کمپانیا یا جی حتی وگاوی هکم بین تماشا که این کاک شهرام ممکنه حکمت هرمی چند میلیارد قرداری فرمانبر سبارت او پاشکوت موچا بجا اف رجعه که همزان رجعه به چنده من بدقتی رنگ من او آماره نبیتن بده داتای حکمت هرم کردستان بجمیر تعطینا بلاف کنه سبارت وی چندی تقول 7 میلیارد دلار هر چند بیت هر قره تیت هجمارتن و کو قر و بارگرانیه که سر حکمت هرم کردستان هر سر پروژه یاسای چاکسازی با آخوین دنگو بحث بو که دوی مانگه ده بیت هنارتن بو پارلمانه اول راست بو او چی یعنی گیرود بی دیسان یا حکومت شول سر کرد چه قناقی که دایا راستی کاک شهرام مدوید الویری آماجب خالقا گلک گرنگ بدم اوجی کو دزگه را گهاندن تبیا بابت اگجاری یه هستیار و کو یه چاکسازی امانت و راستقینه بلاف کد بو خلکی آخر پروژه چاکسازی نتشتکی بصاناهیه بهیتا کرن و در باز بید پروژه چاکسازی حتانو که پروژه يلدف حكمتي لجنه كي هاطا بيكينان وكو بيزانين من الحكمة هرم كردستاني وكو هاطي راقهاندن دا ديفچون و سروي بروجا كابنيا حكمة هرمي بهتا كرن كاتش كيم كوريتي دا هي يانجي كيما سيتي دا هي دا بهتا چارا سر كرن هر خوصا لجنه كا هما هنگيجيا هاطي چی کردن پارلمان کردستانی دیگر حکمتی دا پروژه بشیوازه که تندرست در باز ببید وقتی دیتا پارلمانی دا دنگدان به آریشه و به کشه در باز بید دویره دا بگومان ما بس اوه قبل بيت بريارة بسقفك الزمني هي يانا كبرز جيجر سروكي برلمانه قود لوان ده من نزدیک دهتا پارلمانه بگو من هر ده پروژه هیتن چون که یکیش اولویات کابینانی حکمت هرم کردستان اوه که او یاسا چاکسازی تبیا بهتا پسند کرن دا کبیت تواری جبه جکرنی دا بشیتن حکمت هرم کردستانی و رجا گندری از بیجم هرچنه بیتن کم کتن اتناف کرت وظیفی دل و هر کرت کی دیتر ناف
دامو دزگهن حکمت هرم کردستانی بله کاد کنگی هیتن اول راستی اتمینین تسروی چنده آیا حکمت هرم کردستانی دی کنگی پروژه خو تمامتی ابتر و تسل إذا شوني كتن وبو برلماني هنريتن. چه فراكسيون الحزبي يعني حزبيندي اللي دجي في بروجي اقصاين هذا؟ ام نشن حتى انه كان بيجين كاس دجن وكو بشبكه اشكرا كاس دجي تشاكسازين هنا بل افادمين تتروي واقعي دا كا وقت او بروجيت تتناف برلمان كردستان دا ايا چند ديال هندي بن افاد فيردا كيشا احتمال الفيردا پیدا بیت آن پیدا نبیت تمین راسی دیو دانستاندن تینه کرد نوبرا حکمت هرمه و پارلمانی ده لو ما پارلمانی و لو ما حکمت هرمه کردستانی جیب حکیمانه او پیشنیازه کرکو لجنه که هماهنگی نوبرا پارلمانی و حکمت هرمه کردستانی تایبت به پروژه چاک سازی بهت کنه او جیش وان سروک فراکسیون راسی او گرک بجدار آنجی بجدار حکمت هرمه کردستانی ده و امن اوت کاریگر راسی زانیاری هنه که کیشه لکی و یاد به پروژه آسایده یان همه هنگی لسر چی دیتا کرن ام نشین بیجین کیشه بمعنى کیشه بله کیشه گلک برنامه من هل بیره دا لخولا بریا پارلمان گل پارلمانتاران دکرن بگوتن مثلا هندک حزب دیگه به پروژه آسایدانی نه لبرجمندی ایران ده هیت دان بر آشکارا دگوتن نهاجی هر همان کیشه از حتی وقتی چه کیشه توسا نری داین راست ناف پارلمان دا چونکو پروژه هیچ نگشته ناف پارلمان دا و از باورم دویر دا او پروژه یا ساکر گهشته پارلمانی ده پیشوه که آسانه ده درباز بیت بله بیگمانش اجبر چه وکو موگوت جنابیتک و او لجنه هماهنگی پیدا بیت نابره حکمت پارلمانی ده او بو آسان کاری پیدا ببیت و رؤیا همی ایگ ببن اتنابره حکمت اتنابره پارلمانی ده سبارت او خانن گلک گرن که اتناف پروژه چاکسازی ده درباز بیت وکو پروژه ببور چاوره بودجه لبغدا اوجی پیوندی هیا هیچ پیوندی بودجه بنینه اول ورد هر دمک پروژه بیتن دهیت درباز کردن چه کیشه گرفت هکر نبود درباز بود بیت یاسا مد ورد هند خالد گلک گرنگ تین وی پروژه ده وکو از بحثی پروژه کم وکو او بری بگمان چکو همان پروژه پیدا چون دهیت کردن و دهیت پیشکش کردن چه خالد گرنگ تیدا پارلمانی بله هند هکم به سحکین نهیلان وان کسیم بندیوار یا جو او کسیم پلن گلک برزو بلند وان هاتینا بخشیم بیک و روزه کی دوام میکنه یا جو اگر هاتو نیت شایسته بن راستی روی یاسایی جم او گلک کسین حزبی هنک و برجباندی نوان دوان موچه آنن بونه من ید پلا بلند روزه که دوام نکریه و خالک همو با آشکارا بحث کرد اول چه دهیت چهار سر کرد دیت نام حکمت هرم کردستانی و جناب سروک حکمت هرم کردستانی یک گلک جدیه سر و مسئله کو اول لازمه بهت چهار سر کرد نیاش و کاک شهرام ایتر بس بلا پیچه که اجازه بدین وان ملان سیاسی و وان مزایدت سیاسی سبارت هر حالت که گریدای وی پروژه به اول ادویردا کیشه هبویه بله کیشه خلطی هبویه بله ام همی دان پیدان اتکن سبارت بچنده دم چهار سر کردنه ها دم حل کردن وان کیشا راستی ابد گریدای قوت خلکی گریدای ابداهاتی خلکی و ادویردا لازم ام همی سنگه که برفره به چنده قبیل کن جبینی هیا کو بیت پسند که حکومت اتفاق لسر بیت کرد و پارلمان جبیت هنرتن چی جبینی که دناف فراکسیونان یا ناف حزبین دناف پارلمان ده حتی انو که از نابینم آن مقوله نبی راستی چه دنگویه که خوصا کو کسک یه ریبربونا وی پروژه بکتن دیتنا من ادویری دا حکمت هرمی که چند راستقینه و یا جدیه سر وی پروژه ادویری دا پارلمان همان دم دا تفیات نفس پینگا به پاوجید گل حکمت چون که ادویری دا ما ام حمید زانین وکو پارتی دموکراتی کردستان جی پیش بیتت ناف پارلمانی دا دمی بانگشی دا پار وی حینی ادویری دا درشمکی گل گرنگ هل دابو او جی برف کردستان کب هیز کردستان بهیز راستی دیتا آواکرین سر اساسه که راستقینه سر اساسه که یاسا بیته سرور سر اساسه که هنده که او کیشو گرفته و گندلی های نمینیتن یانجی کم بیتن هدی افد ویری دات وی همیلا یان هاری کاربن ایجار پارلمان دیتنا من تبیا هاری کار بیت و تمام کر بیت با حکمت هرما کردستان دا بشیتن وی پروژه نه بس وی پروژه هر چی پروژه که دیتر بی گریدای بیت خلق هرما کردستانی و گریدای بیت خدمت گزاری و تویا
پرلمانی هاری کار بید دا حکمت بشتن وی کاری خو بکت پارلمان ببوره جاره دیجی پسند نکه دخولادی پارلمان دوی جاره اگر لایانک فراکسیونک اما پیشبینی نه دنگن زوری نه هایی که پسند بکد دیکت ام جاری بری بحثی به چندی که بلا ام گجبین بین ادویر دا کاک شهرام یاش و لیک دیگه هشنک نیزیک بونک تارادکی یا هی سبارد وی چندی همی لاین وگا تو بچی سردان واب که دبیشت امد گل هندینه کو پروژه یاسا چاکسازی در باز ببیت و بزیترین بیت جبجه کردن و اولجنا جارا کدی ترد بجم یا هما هنگیت نو برا هر دو لاینا دا ما بس حکمت هرمی و پارلمانی دا ابد تشتکی گلک گرنگ براستی ابد آسان کاریا که گلک مادام گرنگ مادام چاکسازی ادی پرسیار کردن و راورگرتن پی نوید بینن پسند کنن تمام نه آخر اتزانی کاک شهرام یاسا بری ببیت یاسا پروژه یانجی پیش نیاره اوه رؤیای تیدا هین اوه گلک بیرو بوچونه تیدا هین اوه دویره دا توی زمین سازی یک پیدا بیت راستی یاسا بی گمان یعنی اسکه از بهم یاسایی که بدرخم نه تجربه جکل دیچل به یاسایی که دیت نام دبیت شرمزاری بو پارلمانی یاسایی که حساب جوینه که دکتر بوره دوامجی که ما یا سبارت به دستور ما دیکو سرکاتی پارلمان سردان همو حزب آلیان سیاسی کریه و پروژه یاسای دستوره پروژه یاسای دستور ده چاوا کار لسری تکرن هر لیجنابره یا ده چی کن؟ بله دیسان شوان درشمت پارتی دموکراتی جی بلند کری و هر واسه حکمت هرمی و پارلمانی جی اوه کو ام تبیا ببینه خدان دستور که هفچرخ گنجید گل سردمانه آنجی وی سردمی لو ما اگر ما سحکر با میدیای چند روز بریده دسته سرکاتیا پارلمانی جی سردانه چند لایه سیاسی کریه و گفتگو کریه سر چندین بابت او ایکشوان بابت او بویه کو دستور کو همی لایه تبیا تاریکار بن سبارت در خصنا وی دستوری هبونا وی دستوری یاش میوده گل کیشا دی چاره سرکت دویا همی لاین ادویر دا هاری کاربن ما بستم لاین اوت ناف پارلمانی دا او لاین سیاسی چون که همی دید بجدار بن دستور نه لاین کی سیاسی آن نه جهت کپتنه بلکه همی تبیا بجدار بن اوت ویر دا گاوا زمین سازی یک پیدا بو اتفاق سیاسی پیدا بود نامبرا همین لایان سیاسی اول دی پارلمان دی صحکتی یان دی وی لیجنا او سال 2015 ده هاتیه دامزراندن الپارلمان کردستانی یان دی وی کارا که جارا کادیده گل دستکاری کردنه بگمان چون هنده اندام توی لیجنی ده نماینه اول احتمال حوجه هنده بید که بین نیجن کرن اندام توی اول هر دیت لیجنا هموار کردن دستورش که دستور هاته بر نویساندن هر اف دستور یان سر جنو دیدیسان نخیر هکم ام صحکنی پروژه دستور سال 2000 نهی پارلمان کردستانی پسند کرد بو اول لیجنا 2015 پیدا چونه کت کرد سر ویرش نویسی وقتی پیدا چونه کت ماده بگمان باتفاق همی لاین سیاسی و همی اندامت وی لیجنی دی بیجی فلتر کنوان همی ماده حتی گهیتا دو ماهی کی فدویر ده هکر هاتو پارلمان گهشت وی اتفاق سیاسی نوره همی لاینا بگمان اول لیجنا اتفاقیه یا کودنگی و وقت بیجن هیا ترى دك جنك مازن يا شما كسي اعتراضنا كده حطوا كسبارات بيشندي شوكو هكان بيس حكيني كسي اعتراضنا كسر هبونا دستوري الخولا دي ترجي كسي اعتراضنا كربو سر بيشندي ودجنيجي دما من جلا كرت مايا بودجا لبغداد هيش پسند نكره حكومت هرم كردستان خوب بودجا آماده كريا کو پروژه یاسا بودجا یان چاوره بودجا بغداد بتا بورات چي بيتف بسيار تاش حكومتي كربا درستر بو بل ابي شوازه كي منطقي مرف سحكتي بودجا هرم كردستاني باشكو راسي بو بودجا بغداد لو ما حتى نهيتا پسند كرن حتى نهيتا دستنشان كرن ريجا هرم كردستاني تولي دماني اوجي كيشك شوان كيشا او تلاويستنا برا حكمه هرمي وحكمه بغداد لو ما افا هكر هاتا پسند كرن وري ياشم حكمه هرم كردستاني اماده باشيه دايا سبارت وي چندي ويا خو اماده كري هكر هاتو او ريجا هاتا بلي اوجي دي بروجي بودجي دي چيكتو دي رواني برلماني كدهته بهته پسند كرن سپاس برز دکتر وعدی مزدوری رئیس پارلمان کردستان سپاس بجانبته بینن هجل وردا دیفشونا ماجی بداوی هات هنجی ببینن بخیر و خوشی